السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ لن يستنكف المسيح أن يكون عبدا لله ولا الملائكة المقربون ومن يستنكف عن عبادته ويستكبر فسيحشرهم إليه جميعا، فأما الذين آمنوا وعملوا الصالحات فيوفيهم أجورهم ويزيدهم من فضله، وأما الذين استنكفوا واستكبروا فيعذبهم عذابا أليما ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں راج ءِ مڑاہداریں بچ ءُ مہروانیں پتر۔ سیدنا مسیح علیہ الصلوۃ والسلام ءِ بابت ءَ اہل کتاب ءَ ہمے گوشگ بوتگ کہ لا تغلوا فی دینکم، وتی دینی معاملہانی تہا چہ حد ءَ مہ گوزے، تا ہمودا کہ اللہ ءَ قانون ایر کرتہ ہر عملے ہر چیزے آ تا ہمودا شہ۔ شما نصارا سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ اللہ ءِ ذات ءُ آئی حصہ ءُ شریدار قرار مہ دے۔ شما یہودی حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ شان ءَ کمی مہ کن۔ نوں فرمان کن، لن يستنكف المسيح أن يكون عبدا لله۔ ہمے مسیح کہ شمئے منگ ءُ عقیدہ ایں کہ نعوذ باللہ آ خدائیں یا چہ خدائے کٹم ءُ کہولا کسی کہ پہ خدا شما کٹم ءُ کہولی منوگرے کہ حقیقتی نہیں شمئے ای گپ۔ انما اللہ الہ واحد، اللہ یکیں ذات ایں، یکیں معبود ایں، یکیں ءُ ایوک۔ یعنی اللہ واحد ہم ہستیں، اللہ احد، احد یکتا، واحد یک، یک ءُ ایوک وتی یکی ءِ تہا کسی ہاڑ ءُ ہمراہ ءُ شریدارے نیست۔ گڑا ہمے مسیح کہ شمئے آئی بابت ءَ عقیدہ اش ایں، لن يستنكف، اے میار نہ کنت چہ اے گپا کہ ان یکون عبدا للہ، کہ مسیح اللہ ءِ بندہ بہ بی، یعنی وتا اللہ ءِ بندہ ءُ اللہ ءِ مخلوق بگوش۔ یا ولا الملائکۃ المقربون، و نہ مقربیں فرشتہ میار کننت چہ اے گپا کہ وتا اللہ ءِ بندہ بگوش۔ کہ آیا مقربیں فرشتہ یعنی سرشناس چاریں فرشتہ ایں۔ چہ ایشاں یکے چوشیں، نہ سیدنا مسیح و نہ چہ اے فرشتہ یک۔ نے کسی کہ میار بکن پہ اے خبرہ کہ من اللہ ءِ بندہ اوں۔ میار وتی جاہا، سیدنا مسیح جند و اے تمام فرشتہ، آیانی ٹہل و فخر و شان ءِ خبر اشی کہ اللہ ءِ بندہ و کل کائنات۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمام نبیانی امام، خاتم الانبیاء والمرسلین، خاتم النبیین، و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ مئے شمئے عقیدہ پہ امتا ہمے پیغام اش کہ من شاہدی دیاں اے خبرے کہ محمد صلی اللہ علیہ وسلم عبدہ، اول عبدہ، پدا رسول، اللہ ءِ بندہ و اللہ ءِ قاصد۔ تو کسی چہ مقربیں فرشتیاں یا چہ نبیاں لن یستنکف، پہ اے خبرا میار نہ کن کہ آ اللہ ءِ بندہ ایں۔ ومن یستنکف عن عبادته ویستکبر، و ہر کسے کہ چہ اللہ ءِ بندگی و عبادتا میار بکنت و وتا برز و مزنتر بلیکیت، فسیحشرهم، دیر نہ بیت آ وقت کہ اللہ ذات آ تمامینانا نز کاری، مچش کن وتی گورا یک جاگہ، یک جا مچش کن و ہر کس آرا آئی اے عقیدہ و مارشت بابتا یک سزائے دنت کہ کئے تو، چی انت تئی قد و بالاد کہ تو اللہ دربارا پہ وتا یک حیثیتی منی۔ فسيحشرهم إليه جميعا، تمامینانا وتی گورا نز کاری یک جاگہ و پدا چہ آیاں جست کن و آیانا آیانی عمل سزا۔ و جست پہ اے خاطر نہیں کہ اللہ نعوذ باللہ نزانتا۔ جست پہ اے خاطری کہ آ مردم جہان تمامیں ہستی دیما بمننت کہ ہو ما اے ردی و اے اشتباہ کرتا۔ اللہ اے دنیا تہا قاصد دیم دات۔ قاصد و رسول وتی جاہا و ہما عقل و شعور کہ اللہ وتی بندہ ءَ را داتا، درک و احساس و مارشت کہ اللہ وتی بندہ ءَ را داتا، آ ہم یک سببی بوت کن کہ انسان بایدیں حق ءَ شوہاز کن، حق ءَ در بگیجیت و حق ءَ قبول۔ فسيحشرهم إليه جميعا، اے تمامینانا وتی گورا کاریت و نز کاری۔ نوں اودا کہ تمام نز کاینت یک جاگہ و جمع بنت، اودا ظاہر انت کہ اے تمام تمام دو قسم بوتگ۔ دنیا ءِ تہا دو تہریں مردم بوتگ۔ لہتے بوتگاں منوک، لہتے بوتگاں منکر۔ فأما الذين آمنوا وعملوا الصالحات۔ نوں چی بی؟ ہما کسان کہ ایمانش آورتا و وتی ایمان ءِ زمین ءِ سرا نیکیں عملانی توم و درچش کشتا، گڑا آیاں اللہ چے کن؟ اول، فیوفیہم اجورہم، اللہ رب العزت آیانا آیانی اجر و مزہ سرپورہ دن۔ اجر، اول آیانا اجر، شما اے کار کرتا پہ بدل، و اللہ قول وعدہ ایں۔ اللہ گوں شما قول وعدہ ایں کہ شمئے ہر یک عمل یارا ما یک بہائے شمارا دیاں۔ اول یوفیہم اجورہم، و دومی یزیدہم من فضلہ، چنکہ کہ آیانی حق و مزے آیا پورا پورا داں، سر پورا۔ پدا یزید چہ وتی گنجا گیشش داں، بزورے، اے شرا ہم بزور، اے شرا ہم بزور، اے ہم تئی، آ ہم تئی، آ ہم تئی۔ و یزیدہم۔ اے و بوت ہما کسانی کہ چہ اللہ بندگی میار نہ کنن، سجدہ ٹیم کہ بیت، گوں دل و جانا آیانی تمامیں جسم و جان یک پارگی اللہ دربارا سر بہ سجود۔ گود ٹال ٹال اللہ دربارا سر بہ سجود۔ کلیں اعضاء و جوارح اللہ دربارا سر بہ سجود۔ آئی دل، دماغ، خیال، آئی حال، مستقبل تمام اللہ دربارا سرشکو۔ و اما الذین استنکفوا واستکبروا، و ہما کسان کہ ادا پہ اللہ سجدہ ریز بوگا و پہ اللہ بندگیا عیب و میار کرتا و مزنیں ٹہل و غرورش کرتا، فیعذبہم عذابا الیما، آیانا مز دنت و مزا پدا دیگا و رند یزیدہم، چہ وتی گنجا گیشترش پہازیت و نوازی، بلے آدگرانا کہ منکر و متکبر بوتگا، فیعذبہم عذابا الیما، آیانا عذابے دنت، چونیں عذابے؟ تورینوک و دردناکیں۔ و پدا چونیں چاگردی دگہ چے اضافہ بی؟ ولا یجدون لهم من دون اللہ ولیا ولا نصیرا۔ اودا گہن ہرچی ہستیں اللہ ذات بس۔ بغیر اللہ آ پہ وتا نہ گندنت کسی کہ آیانی کاری، آیانی پشت و زور بی، آیانی مدد واسطہ بیت و بگوشی کہ بقول لہتیگا کہ انچو کہ دنیا ءِ تہا ما گندیں یک مردمے لٹ ورگا انت، تچان بی رویں مردمے دستا گریں کہ ایشرا پرچہ جنے۔ یا یکے ارا گندیں دل پہ درد بی۔ اودا ای گپ نہ بی۔ کسی اللہ دربار شت جست کرت نہ کن کہ اللہ پرچہ ایشان تو چو سزا۔ چیا کہ آیا اے سزائے حقدار بوتگاں پہ وتی جندے کرتگیناں، پہ وتی ایمان و پہ وتی عملاں۔ نو مرچی بغیر اللہ ذاتا نہ آیانا کسی ہست کہ مددش بکن و نہ کسی کہ آیانی پشت و پناہ بکن۔ پمیشا شما اے چیزا بچارت، لن یستنکف المسیح، چہ مسیح بہ بیت و تمام انبیاء علیہم السلام و اللہ ایدگہ ہر مقربیں بندے، نیست کسی کہ چہ اللہ بندگی کفر و گروناکی بکن۔ پمشا وتی خیرا اللہ بندگی و عبادت تہا بلوٹت، شمئے دین و دنیا سرفرازی ہمشی تہا۔ گوں ہمے دانکاں مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و قطرہ مئے و شمئے دین و دنیا خیر و برکت سبب باتن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔